بزعوا سمع بريتوريان قصالي أنفت تجارون زملكت كم ودب نم حلال فم الاقتنتايو بريتوريا هم تفلتوا بلصقنا تحاسيمو وي بلصقنا يتغبرن يلو طنطن الليلو أوشت بحمشة مسرع غيره ناي تግራይ ፖለቲካ ሓድነት በቲነ በቶም 50 መስራዕ ገይረ ኒ TDF እውን ኣፍሪሰ ናይ ትግራይ ዝሓስክዎ ወሪረ ዝሓስክዎ መሬት እውን ሒዘ ማሕበራዊ ቅልውላው ክጋደድ ገይረ ትግራይ ናብ ዕፅዋቴ ከፍርሳ እየ እዩ ትقዋም ውዕል ክትግብር እየ ዝብል ይብሉን ቅዋም ይብሉ ብልጽግና ወይ ሕገ መንግስቲ ክኽብር እየ ዝብል ይብሉ ስለዚ ውዕል ፕሪቶሪያ ደው ኢሉ ዘሎ ወይ ከዓ ፍሪዝ ተገይሩ ዘሎ بلصقنا سلت تحسمه مالتي فريز تغيريو سلازي تግራይ ብዙሕ ግዜ ከም ትፈልጥዎ ብዙሕ ግዜ ጻውዒት ገይራ ደውዳቤታት ጽሒፋ ዝፕሪቶሪያ እዚ ንጎኒ ይግደፍ ኣሎ ሳይድ ላይን ይግበር ኣሎ ኣይ ትግበርን ዘሎ ኢልና ጽሒፍና ተጻሒፍ እዩ ውድባት ጽሒፍና መንግስቲ ጽሒፉ ህወሓት ጽሒፉ ጻውዒት ዘይገበረ ትግራዋይ የለን هذه تግራዋይ ምትሳእ ምስ ጀመረ ለኽለኽ መዋል ጀሚሮም ኣሎ ናብ መቐለ ከምቲ ማይ ንቁልቁል ትጎይ ለኽለኽ መዋል ጀሚሮም ኣሎ أسنان مسوطانا ريستور مسجورنا يا عمنا عمتاتنا مساكونا مغيا جميرو ملو نابدين غاصه اتيو مغيا مسيو جميرو ملو نا حدوزي كرملو نولو اباسانجو زبحال سواي كلتا 3 عامت دقيش صانيحن دحريت انقلعي دقيش صانيحم هذه لخلخنا ولا مسيو السبزي صار سلامن صار سبني تግራይ ንሰብዚ ክትቀበል ኣይነበራን ድሕረዙን ኣይግባን ዝብል ከም ውድብ ዘለና እዋ ናይ ሰብዚ ባክግራውንድ ህዝቢ ባያፍራ ዘጽነተ እዩ ናይ ጽንተት ተመክሮ ሒዝ ናብ ትግራይ ዝመጽእ ዘሎ ሰላም ስለንደሊ ዝጸረ ሰላም ሰብዚ ክንቀበል ይብልና ንሕና ናይ ሰላም ህዝቢ ኢና ሰላም ጸመና ህዝቢ ኢና ሰላም እንደሊ ድሕር ኮይና ከመይ ገርና ኣባሳንጆ ንቅበል ክንጸንት እንደሊ ድሕር ኮይና ሰላም ዝበሃለ የድልየና እንተልና ኣባሳንጆ ክንቀበል ኣለና እወ ድሕር ከማ ኮይና ዓለማና سلامنا خحلو ندلو خوينا ግን ንሰላም ደው ዝበለ ባክግራውንድ እውን ናይ ሰላም ባክግራውንድ ዘለዎ ሰብ ኢና ክቅየረልና ዘሎ ትግራይ ንሰላም ድልውቲ እየ ኣባሳጀ ግን ፀረ ሰላም ስለ ዝኾነ ሰላመይ ክባላሽ ስለ ዝደሊ ካሊ ሰብ ክቅየረለ የለው ያክትብ ዘለዋ ኣሳፊሓና ኣባሳንጆ ከም ጥዑይ ሰብ ክትቀበለ ይነበራን እዩ ስለዚ እዚ ምስ ሰላም ተባእሰ ሰብኣይ ዝበለፀኛ ሰብኣይ እዚ ንትግራይ ስለ ዘይጠቅም ክንቅበሎ ይብልና ካሊ ሰብ ክቅየረሎ እዩ እንድሕር ጠቅም ስራሕ ክሰርሕ ኮይኑ ተጋሩ ከም ዘይንፈርስ ርኢና ይምና ምፍራስ ዝበሃል የለን ከፍርስ ንዝመፀ ከም ኢራን ክነፍርሶ ኢና ምክንያቱ ሲቪላይዜሽናል ሶሳይቲ እዩ ትግራዋይ ክታሕቲ ንላዕሊ ዝደየበ ዝበቆለ ጽኑዕ መሰረት ዘለዎ እምበር ብኮሎናሊዝም ብኻሊ ጠፍጢፍካ ትሰርሕ ህዝቢ ኣይኮነን ናይ ስልጣን ህዝቢ እዩ دول هزبيو نزمت بزجرة واقعي زبار هزبيو سلازي مستو دولي زلوا فريز تغير زلوا على البروتريات تحيزو نحنا كم تجارو زواج أن أنفت نتاين ولا نحنا خنود بيتنا بلسقنا ني وعلى البروتريات سلت تحسمه أو إثيوبيا ديماند خنجورة زلنا شجر منجستيو نتحتنا بروتريات ناو تحسمه جزء ناو زحلفه ناو زعسوه ናብ ዘይ ትግበር አይን መለስ ዲማንድ ክንጎሮ ዘለና ተጋሩ ሽግግር መንግስቲ ኢትዮጵያ ህወሓት ይኹን መንግስቲ ትግራይ ይኹን ከም ተጋሩ ኮሌክቲቭሊ ኣብ ኢትዮጵያ ዲማንድ ንገብሮ ናይ ሽግግር መንግስቲ ንምንታይ ቶም ካልኦት ኣብ ህልውና ፀገም ዘለዎም ናይ ኣምሓራ ሓይልታትን ናይ ኦሮሞን ናይ ዓፋር ናይ ሶማሌ ብምልኦም ንሳቶምን ክሕቀፍ ኣለዎም እና ነፃፀልካ ምዝራ ንሽርሒ ብምርኻብ سلام مسفانة يقال نحن وكابينا سلام كلنا ندلي تحدثي كالي أوروماي زوا قرط حزي بسنكنا يبلغ الناس wrong calculation ناي تግራይ ጉዳይ ناي ኤርትራ ጉዳይ ناي ሱዳን ጉዳይ مفلاي أيقال تحاويسي أوروماي بلغنا يحاويسوا بلغنا مجمرة مس شعبية خوين تግራይ دوديو بلغنا حزق مس RSF كوينو نسودان يدبدبلو زساب عايزي بزخونه على ما حجس له زي جزاء نهلو ناس أقام زلهم حيلتات سمرة حدنة فطيرة مياه هذا السودان متنكاف نتقرأ متنكافي نيرترا متنكافي
هذا نتجري متنكف السودان متنكف يو نيرترا متنكف يو كاو قصيلون نمحرا متنكف هذا نمحرا متنكف نسلست يوم عدتات نتجري نيرترا السودان متنكف يو مفلاي قال أوروماي أملتي يتي عاوز اللوج دايم علتي سلازي كم تجري كم كتلو زلنا زواو فتح هنا ديمان خنقبر زلنا زواو فتحين هنطلب زلنا يو عوشتي تبي أنا شجر منجستي أو كوابينا خاء أو كرنا أفريقيا خاء زواو فتح مخنياته بزخاوزي سلامكم تصلوا سلامنا عندنا إحنا مستقرين وينا بمزراب مسيرتنا وينا بمزراب مسفانون وينا بمزراب كاو كل زي يوص من قدي أي تأمنان زي بلسقنا محزنتنا ويكع سمرتنا ويكع أليانس ويكع تتمرت حيلي صمدان نمفراس زقبر من قصقاسيو تقرأي عن توت أشوي بتاعي برخت بنايو على وحلل أكيدا أبلسقنا تطفيهم زنورو نايت تتحيلتات نمونغو مشالتيا بتبب كابس شلس كسب بريتوريا فحبيلاتهم يعني حدا قمنا غريزي دحري ملست كاب دبر برهان حدا تسرح قمنا غريزي اتو سيتا تستاخلت تግራይ بعلم انت صمدخولو انت محزنت كولو انت مستግራይ حاولنا خسرحنا خولو بعلنا اينا غيرنايو نا عودنا اينا مصينايو نا نساتهم مس بلصقنا نيروم حز خانا بصر بلصقنا مصيوم مالتي من يمطا تحت ميدا ناي تግራይ نوح زعمته بوليتيكاي زي كريديت كنولنا كولكتيفلي خم تغارو نحنا خنودبون زي كون صيرنا اينا تقاليسنا اينا كالتون تقاليسميو ስለዚህ አውዚ ክስመረል ዘሎ እንታዩ ብልጽግና እቲ ተፈጢሩ ዘሎ አሊያንስ ንምፍራስ ኣብ ከቢድ ጭንቀታት ስለ ዘሎ ምስ ኤርትራ ይዘራረብ ምስ ኤርትራ ክንደይ ከም ዝመኮረ ትፈልጡ ኢኹም ክንደይ ለመና ከም ሰደደ ናብ ትግራይ እውን ክንደይ ኤምባሲታት ድሕሪ መጋረጃ ይመፁ ተውዕለ ክንዲ ዝትግብር حق من قصته كنت زخبر نهز تقرأ كساد حنيقو سوات لخلق النبلة مس محافظنا عن خباس ترى دوره في حيرات رهوتهم كل حزي متس the game is over بهذا اللوزي أوزي يو تو قداي رفيد كاي دجات بلسقنا بهذا اللو أيا بلسقنا أوزي رفيد كاي كتر كوي تخلون هذه نتو أليانس تفتير زلوا أليانس كتر كو أي تخلون أوزي تركو تسائلي نبلسقنا زي فلته أيكون ناي بوليتيكا سب والكسب يلا لومي كل هذو يتبع فن في زفن فون سرعتي سلازي بلصقنا ندحرو على البرتاريا تحاسيموه نا بلصقنا خسات كأتزلو أو يتبع أنا شجر منقستيو أو كراوينا خاء زواو في التحي كمود بايتنا نعمل له مالتي بس هاي درجة كمود بكنا لندلي أو عالمنا زل معبالات تويك على دايناميكس جيوبوليتيكا خوابينا نقال سلونا نزلو ترجمن كون ودب كنا سمرو لندل قداي له بتي نايم عرب عالم كنجمر كلنا كم تفلتوا نا يوكرين نا روسيان قداي اي تفتحن او كبيد وطرتي زلو اوروبا بملئتا مس روسيا افطت يازلا او اوروبا زلو ناي بلصقنا دغفتي هيمان رايت دلا يخون ديمقراسي دلا يخون فتح دلا يخون زولو كلما يكون زلو اب معرب عالم زلو غلغله ويسترن ستيتس بحالو او وشت غزاهم حولهم زچنوم ጉዳይ አለው ናውዚ ከማዕዱ ግዜ ይውለም በወንጭፍ እዚ ጉዳይ ዚ ንኹንነ ኸውሊ ኸውሊዮም በወንጭፍ አዲስ አበባ ዘሎ ኤምባሲኦም እንታይ ደኸመ ይደ ኸውሊ ኸውሊዮም ንሳቶም ግን ኣብ ፍንጫመኡ ተረግሪጎም ተሓሊኾም አሉ ኣይርከውን كم تنايك المحزي أو قلنا بلتقنا خوينا خمس جورناي يقولوا مالتي سلزنا أنا زلوا ترجم نمردا قليليو كالي تمعرب عالم زقطو مصقم كم تفلطوا كاب دحري زحل كوينات نا أمريكا فصماو العلنا نيرو هذا خاء كاويني بولار سيستم ناب مالتاي بولار سيستم ينان ساغر زلنا معرب
ويسترن ستيتس ويكع أمريكا تمرحو ناي معرب عالم كم دللا تشكركرلو نعلم بزيوتو بزيوت أتولولو علما وسرعات وورد أوردر أبكيه تشاو هذا عالمنا كالي سرعتي ديمان زبر زلو international institutions functional كونا يخلان بتحز زلو أسرارح يلن كلن هجرات معري كونان عرف تحق معري زبهلا قال إن نيكلر سوانا قال إن كعا كلاشين كي يعتقى يخلق لها نشوف مفتنا ين حكي كلن هجرات معري بهال all states are equally بهال يلن بتجوار يلن نسو اتن international institutions كعا نين أمريكا نين معربويان foreign policy مفتش منبر عالم حقن سرعة كله عالم سلاماوي خد وجز بهالكيهلو السرعة أيقونان تنا عالم لختكالات شمانيو عالم لختكالات كم تأوي حمد نيجات أقرن أفريقيا دلاين مغوار بوركنه جوية غير تكمل له مالتي بشم إيجات هو دعون كم يتكمل نيرو حيال نحركين كان تنا عالم لختكالون ناتو خائخة national interest خان نمخبار تكمل له سلازم عرباويان نام من قراءتهم يوم هذه مالتي بولار سيستم يزول له إذا كأنا بفلاين أفريقيا متشوي نتجارون متشوي كالي أما أهلا مورا زلوا بوليتيكا تفلتوا يهم إسرائيل أمريكان تساميدن عبل إيران كينات أوجن كاو إيران كم ناي تجرا حزبي civilizational society سلزخانة موقعلاو حزب سلزخانة فنك الوصيو ناي إيران عرمشش ترجعيزو حزب تجرا مس إسرائيل تجمع يقولون مس إيرانون تجمع يقولون مس أمريكاون تجمع يقولون مس أبي بذلوا مسألة الفاينانس زار بذلنا هلونا حزب تجرا مس هلونا إسرائيل مس هلونا عرب هجرات تتحزب نحنا قوام زخنا بهرا ورب حلنا هلونا لنا نمبر أبسطات نمارس أيولنا كلهم حواتنا يوم ناي تجرا بهرا ورب حاول نظام عبتازياتهم يتسوى إلنا أين أمن نحنا يتسوى أول مخنياتون يقولون بس بالسجن نازل تفن تخوينا ممكن نحنا أول كنا نبرس لازلنا وتنا إيران فنكيل كموزع خم عدلنا هنريا مالتي سلازي أوجنا أبي نوران إماراتس بإيران تدبديبن تكالاتن عنيو قاليو خندي عمتها تقول دلنيو ناو أجر إيران سجدا وديقا إماراتس حسيت ولا لا 10 بليون دولار كوكي نوايك يدروي بيزخي أو عالم ترى إذا يفلت ريكارديو هاجر تأكل سوورين تبهال عدي ناو أجر إيران وديقا نوايك كيت تكسي بيزخي نوايك كيت تكسي كسامو عليه بس يحنزلوا خالتهم كلهم تناوزلوا ناي ما خلاي مراق بوليتيكا نحنساو نحوار تغييري تزابيعو تأوزلوا جو بوليتيكا اتنو قند بالسجن نازنا ورا عدتات بملأن أم مدرويتن حاول تولعوا أبس أجمع أتين دولار تشكيمن ناب تهران كيدن يلمنا ينزلوا بالسجنا تناي ما خلاي مراق بوليتيكاون طالي موي كاو حليفة إماراتس نبالسجنا نام مجرافن مسأل برهان نام الزرابن نتناي حيلتات صمدو نام أفدقنا من كوخان تساقر الله مالتي إذي مارشنا يكرنا أفريقيا يغير سلوزلو تزول معوالي يقددن سلوزلو زيون كنرداء لنا إذا مريت عنكو خوينا تقرأوا يسأل ميتوا يزول زلو نقود حاجة يزونقدو أتساوى زلو عاد باندتات نات حيت برق ناتكم يتسأل مزلاي تملختي سلازم ما خلاي مورا زلو خناتات نعنا زمتيو كاو أقرنا أفريقيا زلو خناتات بحثيرو ببردس أي بي أزقل زلو أقرنا أفريقيا زلو خناتات ناي البرهان قالسي ناي منك السودان تري والله هم أبجاف حمد دبي زلو تي وهاو قلطف حيل زبال أريسب زبال حيلي بحمدان دقالو زمرح مالتي لذي أمان قرأ قرأتي يقوي زلو تسعيري ناي بلسقنا ناي إمرتسن حيلتات حدا بحدا نا تسعرو نا مقاورم نوردو بلسقنا كم سيطان نوين نا تنسأل يزخي زلو سلذي هلو خناتات ناي قرنا أفريقاون نتقارو أزيز تمتشوي تبتعام كفؤ جزي خوين زلو نحام شاي مسرعن نسعر باندتاتن نبلسقناني جزي ولا مزياتهم أنا perfect جزي أيو ناتم قاعد تزخفة جزي أيو كله كل عالق صار تحت كنورد كلنا مالتي سلازي تي علماون كاوياون كنا تحت دميرنا قد نسينا خلنا
إتي استفترة محزنة ويكعصم دو صبوق يسقم له نتاي غيرو تو أليانس تا غيرو تي أبقرنا أفريقيا نهيلو نحدا زلو حوير السرح زلو نتاي غيرو حدا وقع ناوحهم تفلتوه كندق زي بلصقنا نابزو خاب حيل وافيرو نيرو نتقراي متنكاف كم إلكتريك حساب كارتم يتخيد هذا أخطاء بس يحلا بين شامقول بس يحلا أبجي جيجا أخطاء هذه نتقراي كخبب حاسيو بلصقنا ناب كبات يلو تا أليانس يفطيرو هذه نتقراي كم زي قبر اللي يولن عامي كاوي كم تو كم تحمشة مسرع زوجر عوز الله يكونه صباح نجار مستجمرت بمويالي خنوتينا بجبت خنوتينا أي خلان كوس أي خلان بلصقنا ونصبغيو جوزيو كلهم دقهم من عرسهم الناوزيم تسوي لهم تزيكون خاسركم يوم سولهم نأول أربعة كلهم تم قالتن دقهم من تأجميرهم له تزيكون خاسرهم يا نايت ده حيلي أبدي سبا أكيو خرهوميو صباح زدقهم يزارب زلهم ما عالت تغيري يبلني رب صايبر خد حكو كيف انت عن حكام حسابي له نحو واحد بزلك تصليت تقراي بعلات فلت كساو سماي كراغ حي اني كوم يزولت رياليتي سلازي هذا وقع انه يحلو تاليانس تمحزنت كالا عصوا سيرولو سالساي بلصقنا ترغاغي خي حسب ناب كبيت فرحي اتيو له معناتو اند فايند زخونه كايدا سلازخونه نايت اليانس كايدا معناتي بسمين كحسب كله بخالي من قديز مطن بلصقنا براو عيد درجة بتا أليانس تمحزنت نايزوان حيل ميزان فتصيمو أزابيو زيت هارد فاكت ناي برهان جلا أما خري شمو رسي الله جنرال انتهي والنيرو وآتم سوات بقلص الميديا آتم سوات سراويتنا روري بيو ناي فولتكا فتحنا قالش مسنا زنور حيلتات قليمهم نايم محزنت فطيرهم يوم حدا بحدا خنوعهم فقارنيات يكونن حدا بحدا موقع يلن ناي فولتكا مفتحنا قالش يبنير ترديوه كيريا إبراهيم حفتنا كيريا إبراهيم ول ياو تقرويت سلازخونة حفتنا يا ولا سلالف أمس بلصقنا انتخونا حنطوب نقر تزاريبا نتوم أما أخلص عدو بانتات كوينا مالتي بعلاون تاز زولت السعادة فاندان دي حنطوب نقر قنت تزاريبا انتاي لا وقع انت توليعا تواريدنا إلا أنا مبراه تبريه ناف تلوين رئياز نايمانا دي أتزارب زلايل مهنيات حق تزاريبا مولي قوام مالتي وقع انت توليعا شو حق مبارسلة تخونهم طفأتيهم نا نساتهم بمويالين بجبتونون يوصون زي أن حسويهم حق على سزولو أي فرع خنولنا انتيلهم يفتح الله مواص يفتر لهم حواتنا ناتنا سلوزغون زينا حزنا لهم يكوننا لومي أدسابا ما نمسو دولو عاوز اللوز عاد بانتات ساعة 4 3 ساعات فرقان يومنا مستزاعتو زلو بحرقان نورمال يكونن زلو تمايندو كل تقرأ يوزلو نصيل ومي نوغو وطيخانا فودكا محازي نن فودكاتشو كم يزلت صوتا زي هو زي يحزننا ايو تغارو سلازخون بهراو حالي سلازلنا تاصقم تخول زلا نوغو ساعه 4 5 يلهو بدحريو دحر ساعه عدو جو يقولوا زبحالن زي بحالن يقولوا هزو ኢትዮጵያውን ገሪምዎ ጌታቸው ረዳ ዝባሃል ጃኬት ክሳብ ዝፈጥር ማለት በቃ ዘርጊሓ ጌታቸው ረዳ ዝባሃል ጃኬት ነና በሁሉ ዝኽደን እዩ አድሊዎ ጻዕዳ ዝኾን አድሊዎ ጸሊም ዝኸውን አድሊዎ ጨጨዋይ ዝኸውን ስለዚ ትምሕዝነት بقدمي درجة تمحزنت كم مستأمن كم متنخرن حليفو نمتى تسجاجير له عوض بحوار نام مستمقر تسجاجيري بخلاء درجة أو زوانا العلنا حزيو عن طوط أيسية بس هاي درجة وجه خاب كوابينا كرحق غيري أو إذا له تدرق أو زي الزارون تفلتوا وياهم أو يتصوت هذا الجيم أفتح الزلات تدرق بلسقنا حنقول خصاو زرو ناوزينا بشرارون حسبه ناوزينا بلماتن حسبه بخاليو أو خيد مكر
توم وزعت من سيتقراي زلون يخيدناو ناو خيدم يسلو نايت اليانس نايتو حيلتات صمدو ወይ ከዓ ምሕዝነት አካይዳ ብልሕዝ ተመሎን ንብልጽግና ዘይምቹን ዘይተገማትን ሹሕ ግንባር ኮይኑን መሳርዑ ዋዲዱ ዝግስክስ ዘሎ ሓይሊ እዩ ስለዚ ነኒ ዝመርድ እዚ ቶም ጻዕድ ባንዳታት ቀን መራሕቲ ናይ ጻዕድ ባንዳታት ንጌታቸው ንጀነራል ጻድቃን ከምኡ ክብል ከለኹ ንሓዘንኩ እዩ ትማሊ መርአያ ናይ ትግራይ መኸተ ዝነበሩ ንህዝቢ ኢትዮጵያውን ስለ ዝሕዘኑ ክንፀውዖም ናይ ክንግደድ ኢና ማለት እዩ መርዶኦም እዚ ክፈልጥዎ ኣለዎም ንምንታይ ውግእ በለመጣ ዘይኮነ ንምንታይ ውግእ ብዙይ ዘይኮነ ዝበሃል የለን ስለዚ ንስኻትኩም ውግእ ናብ ትግራይ ክተምፁ ትሰርሑ ኣለኹም ንሕና ከዓ ኣብ ጥቓ ትግራይ ሓንቲ ጥይት ኳሕ ከይትብል ክንገብር ኢና ናፍታ ጉለኹም ናፍታ ዘለኹም እያ ትመፅእ ታውግእ ደጊም እንድሕር ደኣ ንስኻትኩም ሰላም ንሰላም እንድሕር ዘይትሰርሑ እንድሕር ደኣ ንሰላም ንምቕባል ድልዋት እንድሕር ዘይኮንኩም ታፀወታ ከምኡ ኢኻ ክትከውን ማለት እዩ ባርያን ከልብን ከም ትፈልጥዎ ጎይታኦም ንምሕጓስ ዘይገርዎ ይብሎም ከልቢ እውን ጎይታኦም ንምሕጓስ ብዙሕ ዝሰርሕ ባርያ እውን ከምኡ እዞም ጻዕድ ባንዳታት ከዓ ሰብ ክሳብ ዝድንግፅ ናይ ኣብይ ተኣማንነት ንምርካብ ከመይ ገይረ እየ እታ ናይ ኣብርሃም በላይ ኣፍ ደገ ኣነ ኣትየ ዝውንና ናብ ዝብል ንሕንሕዮም ኣትዮም ዘለዉ ንሶም ከዓ ብእግሮም ይነዝሕዎም ኣለዉ ሰሚዕኹም ሳሞራ ሰሚዕኹም ጀነራል ዮሃንስ መንጋግ ከመይ ገይሩ ነቶም ጻዕድ ባንዳታት ብቴስታ ከም ዘውቅዖ ንሶም ችድ ይብልዎም እንደገና ከዓ ብዙ በይዛኻ ንሕና ኢና ንሕሸካኮ ናይ ባርነት ንሕንሕ ሕፍረት ዝበሃል ይብሎም ስለዚ ውርደቶም መወዳእታ ይብሉን እየ ንባል ደልየ ካልእቲ ናይ ምሕዝነት ብሓምሻይ ደረጃ ናይ ምሕዝነት ቃልሲ እቲ ናይ ቀርኒ ኣፍሪካ ንብልጽግና ናብ ክባእ እትይዎ እዩ ትግራይ ኣይኮነት ናብ ክባእ ዘላ ብልጽግና እዩ ክባእ ዘሎ እዩ ብድምሩ ናይ ሓይልታት ምሕዝነት ናይ ቀርኒ ኣፍሪካ ቀለስቲ ሓይልታት ኮይኖም እዮም ካልእ ብልጽግና እንታይ ተኣማሚኑ እዩ ውዕል ፕሪቶርያው ነይትግብርን ሕገ መንግስቱ ነይትግብርን በጀት ኣይለቅቕን መድሓኒት ኣይለቅቕን ዝብል ዘሎ ብልጽግና ውግእ ክጅምር እየ ኣመራርሓ እውን ክቐትል እየ ኣመራርሓ ክሃድን እየ በዝሒ ሰብ እውን ከሰልፍ እየ ብድሕሪኡ ምዃን ተኣዊኑ ጥራሕ እዩ ስስፋየር ዝብል ሲስፋየር ተኣማሚኑ እዩ ተኽስዶ ምባል ሓዊ እጉድ ባዕሉ ብድሕሪ ከዓ ካልእ መንእሰይ ንኸሰልፍ ኣብ ዓለም ዘለዋ ናቱ ዘራያት እውን ኣኪቡ ተን ዝሕግዝኦ ተን ፀሓይቲ ጠልመን ዘላ ዓድታት ኣብ ፀገም ዘለዋ ንሳተኑ ብሽምሽምግልና ምፅኡ ሲስፋየር ክብል እየ መንጉኡ እዩ ሲስፋየር ተኣማሚኑ እዩ ከምኡ ዝገብር ዘሎ እምበር ሰራዊቱ ስዑር ሰራዊት ከም ዝኾነ ዝቃለሰሉ ከውዝ ከም ዘይብሉ ኣብ ሕድሕድ ግንባራት ተራእዩ ስለዚ ንሕና ከምውድብ ናይ ህልውና ሓደጋ ዘለዎም ናይ ትግራይን ከም ትግራይ ዝበሉ ሓይልታትን ድሕሪ እዚ ሲስፋየር ዝበሃል ክቕበሉ የብሎምን እዩ ሲስፋየር ዝበሃል ኣይሰርሕን እንድሕር ተጀሚሩ ብልጽግና ሓመድ ድብቕ ክኣቶ ኣሎ ክቕበር ኣሎ እዚ ዝገብር ሓይሊ እንተልዩ ወይ ኣልያንስና ንምብታን ዓላማ ዘለዎ እዩ እቲ ዘሎ ሓይሊ ወይ ከዓ ብልጽግና እንደገና ሰልጢኑ ሓይሊ ኣኪቡ ግዜ ገዚኡ ሓድሽ መንእሰይ ከሰልጥን ዕድመ ክረክብ ዝገብር እዩ ማለት እዩ ስለዚ ኩላትና ኣብዚ ንፅረት ክህልወና ኣለዎ ሲስፋየር ዝበሃል የለን ኣይንቕበልን ከም ህዝቡ ኣይንቕበልን ብልጽግና ክሕከኽ ጥራሕ እዩ ዘሎ ካብ መሬት ከም ካርታ ክሕከኽ ኣሎ ካልእ ምስቲ ኣብ ትግራይ ዘሎ ህፁፅ ኣዋጅ ተታሒዙ ትግራይ ሲኦል ከም ዝኾነት ገይሮም ዘቕሩ ሓይልታት ኣለዉ ኣብ ትግራይ መሰል ከይገሃስ ኩላትና ክንቃለስ ኢና ከም ፓርቲ ደው ዝበልና እውን ካብዚ ተለዓለ እዩ ስለዚ
ኣብ ትግራይ ግን ገሊኡ ዘውደልድል ገሊኡ ዝጋደል ገሊኡ ደሞ ዘፍስስ ገሊኡ እዚ ንሓጨጨ ዝውዕል ግን ትግራይ ግን ከምኡ ክትኮን የብላኒ ሕጊ የድልየና እዩ ኩሉ ክስለፍ ኣለዎ ኩሉ ክቃለስ ኣለዎ ኩሉ ከዓ ማዕረ መሰሉ ክሕሎ ኣለዎ ኣብዚ ክንጥንቀቕ ዘለና እንታይ እዩ መሰል ዜጋታት ከይገሃስ ጥዑያት ሰባት ትክክለኛ ወየንቲ ተቃለስቲ ዓዶም ዝፈቱ ታርጌት ከይግበሩ ኣብዚ ዘለዎ ናይ ብልጽግና ሰባት ቅድሚ ሕዚ ዝገበርዎ ስለ ዘሎ እዩ ነቶም ጥዕያት ታርጌት ክኾኑ እዚ ምስ ብልጽግና ይሰርሕና ኣሉ ነቶም ጥዕያት ምክንያቱ ንሳቶም ከይንቀሐሎም ስለዚ ኣብኡ ጥንቃቐ ክግበር ኣለዎ ኣዋጅ ግን የለና እቲ ኣዋጅ ግን መኸተና ዘብልሕ እምበር ማሕበራዊ ቅልውላው ዝፈጥረልና ክኸውን የብሉን እቲ ክመሓሽ ኣለዎ ኢልና ከም ውድብ እውን ርእይቶ ሂብናዮ ዘለና ኣብ ግምት ክኣቶ ኣለዎ ካልኦት ተጋሩ እውን ርእይቶ ሂቦም እዮም እዚ ኣብ ግምት ክኣቶ ኣለዎ ንምባል እዩ ካሊእ ንኣባላት ሕወሓት ንሕልፎ ፃውዒት ኣሎ ሕወሓት ናይ መኸተ ውድብ እዩ ናይ መኸተ ውድብ ስለ ዝኾነ ዋጋ ይኸፍል ስለ ዘሎ ትማሊ እውን ሓቢርና ተቃሊስና ኢና ህዝቢ እውን ሓቢርና ክንቃለስ ኢና ምስ ሕወሓትን ምስ ኣባላቱ ከም ተጋሩ ኣብ ናይ ህልውና ቃልሲ ከም ውድብ እንታይ ኢና ወሲና ከም ውድብ ባይቶና ምስ ሕወሓት እውን ክንቃለስ ኢና ኣብ መኸተ ምስ ዝኣምኑ ኩሎም ተጋሩ እውን ተሰሊፍና ክንቃለስና ኢልና ኢና ንሕና ውሽጥና ዝነበሩ ሓምሻይ መስርዕ ናይ ብልጽግና መገልገልቲ ሕንከት ብዘይብሉ ቃልሲ ኣባሪርናዮም ኢና ኣብ ውሽጢ ሕወሓት ግን ተረፍ መረፍ ኣለዉ ኣባላት ሕወሓት ኣብ ውሽጢ ውድብኩም ብፍላይ ከዓ ኣብ ላዕለዋይ መሪሕነትን ኣብ ማእኸላይ መሪሕነትን ተረፍ መረፍ ሓምሻይ መስርዕ ኣለዉ ህዝቢ እውን ንሕና ብስግኣት ንሪኦም ከመይ ጌርና ኢና ከፍ ኢልና ብነፃነት ክንውግዕ ኣብ ጉዳይ ትግራይ ክንዝቲ ተቃለስዎም ስቑኢልካ ተነኣቂፍካ ተደጋጊፍካ ምኻድ ዝበሃል የለን ሓምሻይ መስርዕ እናስከአ ክትከርር ከላ እሺ እናበለ እናምሰለ ግዜ እናገዘአ እናተባዝሐ እዩ ዝኸይድ ከም ኣሜባ እናተባዝሐ እዩ ዝኸይድ ነዚኦም ሽሩ ንብለሉ ግዜ የብልና ንሕና ህዝብና እዩ ከይና ተደርቢ ዘሎ ኣብ ገለገለ ናይ ሰራዊትና ማሕበሩ እውን እንተልዮም ሰራዊት ትግራይ እውን ቶሎ ከኣልዮም ክኽእል ኣለዎ ንፈልጦም ኣለዉ ናብ ውሽጢ ጉዳይ ክንኣቶ ይንደለን ተን ዝጣየሻ ትካላት ቶሎ ክጣየሻ ኣለወን ናይ 2013 እያ ክለና እዚ ይጣየሽ ተባሂሉ ዕንክሊል ምባል ኣይነቕበልን ግዜ ይብልናን ንምንታይ ኢኻ ዕንክሊል ትብል እዩ ንምንታይ ኢኻ ክውለል ትብል ንምንታይ ኢኻ ዘይትውስን ንምንታይ እዩ ክእለ ዘለዎ ሰብ ዘይእለ ብእዋኑ እዚ ንኣባላት ሕወሓት ጥራሕ ዝምልከት ኣይኮነን ብፍሉይ ንሳቶም ኣባላት ስለ ዝኾኑ ኣብቲ ሕገ መሰል ስለ ዘለዎም ክቃለሱ ኣለዎ ከም ተጋሩ እውን ኩላትና ክንቃለስ ኣለና እዚ ተሓዛዚልካ ንውልቀይ እንድሕር እንተኣሽሙ ዘይሉ እንታይ ኣተወን እናበልካ ምኻድ እዚ ፀረ መኸተ እዩ ፀሪኻን ነፂኻን ኢኻ ትቃለስ ዘለካ ነዚኦም ሽሩ እናበልና 6-7 ወርሒ ክንፀንሕ ዓመት ክንፀንሕ ግዜ የብልናን ህዝብና ይመውት ኣሎ ብኬንዳ ሕድሕድ መዓልቲ ስለዚ ኣብ ናይ ሕወሓት ጉዳይ እንታይ ይምልከተኩም ኣይበሃልን ኦልሬዲ ኣልያንስ ፈጢርና ኢና ስለዚ ገዛኹም ነፅር እዩ ንሕና ገዛና ንፅር ኣለና ኣባና ሕቶት ተልይኩም ሕቶትና ኣና እውን ስለዚ ዝፀረየ ውድብ ዝፀረየ መንግስቲ ዝፀረና ውድባት ዝፀረየ ናይ መኸተ ዓቕሚ ንትግራይ ከፅርን ንትግራይ ከተስእን ኣለዎ ተሓዋዊስካ ተኹላን በጊዕን ብዙይ ብግምት ዝበሃል ጉዕዞ ኣይንገብርን ህዚ እንድሕር ተቃሊሶም ዘየስተኻኺሎም ናብ ሽም ምፅዋዕ ኢና ክንከይድ ማለት እዩ ጣልጣል ኢና ክነብሎም ምክንያቱ ካብ ትግራይ ይዓብን ሕድሕድ ትካል ኣብ ውሽጢ TDF ዘሎ ይኹን ኣብ ውሽጢ ሕወሓት ዘሎ ይኹን ገዝኡ ከፅር ኣሎ ካሊእ እውን ገዝኡ ከፅር ኣሎ ኣብ ውሽጢ ሃይማኖት ዘለዉ ኩሎም ወይ ምስ ትግራይ ትስለፍ ወይ ምስ ብልጽግና ትስለፍ ክልተ መራፂ እየን ዘለዋ ኣብ ውሽጢ ትግራይ ዘለካ ሕቶ ከምቲ ንሕና ንቃለስ ዘለና ተቃለስ መዓንጠኻ ሸጥ ኣቢልካ ዘድሊ ዋጋ እውን ክፈል ንፀላእ ከዓ ኣሜሪካ ትቃለስ ካሊእ የለን ሳልሳይ መንገዲ ዶ ራብዓይ መንገዲ ዶ ዝበሃል የለን ሓንቲ መንገዲ እያ ዘላ ምስ ህዝብኻ ምውጋን ምስ መኸተኻ ምውጋን ምስ ትግራዋይነት ተሰሊፍካ ታሪክ ምስራሕ ማርሽ ምቕያር ምፍንቃል ተጋድሎ ህዝቢ ትግራይ ምዕቃብ እያ ስለዚ ኣባላት ሕወሓት ኣመራርሓኹም ውድብኩም ተቆፃፀሩ ትፈልጥዎም ኢኹም ኩሉ ነገር ትፈልጥዎ ኢኹም ኣብ ውሽጢ ዘሎ ስራሕ ቆፂርኩም ሃው ቆፂርኩም እውን ተረከቡ ግዜ ዝበሃል የለን ኮለል ምባል የብቅዕ ናይ ውሳነ እዋን እዩ ናይ ስራሕ እዋን እዩ ህዝብና ናብ ገዝኡ ክምለስ ኣለዎ
እዙ ንሓምሳይ መስርዕ ንሓኸካ ተኣሽምና ገበርካ ህዝቢ ትግራይ ተትክክለኛ ፐርፌክት ዝበሃል እዋን ከምልጦ ምግባር ህዝቢ ትግራይ እናተበተነ ብመዓልቱ ናብ ናይ ብልጽግና ኮንሰንትሬሽን ካምፕ ከኣቱ ምግባር ንጸላእ ምትሕባር እዩ እዙ ዝተሓባበር መራርሓ ክንጻወር የብልናን እዩ ቀጢሉ ናብ መኸተ ይኣትኩሉ ጸረ መኸተ ዝኾነ ሓደጋ እናርአየ ክንሰግእ ዘየለ ሓደጋ እናሃለየ ተሓለቐና መሰለ እቲ ግዜ ክሓልፍ ናይ ብልጽግና ትክክለኛ እዋን ክትመጽእ ኣብ ውሽጥና ኮይኑ ዝሰርሕ ንፈልጦ ኢና ኣብ ማእኸላይ ኮሚቴ ይሃሉ ኣብ ፈጻሚ ይሃሉ ካልእ ይሃሉ ስለዚ እዚ ሓደ ካልእ ኣብ ሱዑድያ ዘለዉ ሞት ዝተፈረዶም ኣሕዋትና ንሕና ከም ውድብ ዝኻኣልና ተቓሊስና ኢና ናይ ትግራይ ፕሬዚደንት እውን ናብ ሱዑድ ዓረብ መንግስቲ ደው ኢሉ ደብዳቤ እውን ጽሒፉ ኣዘራሪቡ እዩ ከም መንግስቲ ኣነ ከም ጉዳይ መናእሰይ እውን ዝካኣለኒ ገይረ እየ ካልኦት ብቕድመይ ዝነበሩ ሓለፍቲ እውን ገይሮም እዮም ስለዚ ተወሳኺ ህዚ ፃዕሪ የድሊ እዩ ናይ ተጋሩ ፃዕሪ የድሊ እዩ ኣብኡ ዘሎ ኣሕዋትና እውን ኣካልና እዮም ገሊኦም ብናይኒ ስምረት ብናይኒ ብልጽግና ፃውዒት እዮም ናብኡ ከይዶም ዘለዉ ኣብ ውሽጥና ብስሩርና ከም ዘሎ ኮይኑ ማለት እየ ንስምረት ንወለዶ ግን ናይዚኦም ህይወት ንምድሓን ዝገብርዎ ቃልሲ የለን ካብ ትግራይ ንኽወፅእ ናብ መከራ ንኽኣቱ ይቀዳደሙ ናይ ደረር ዓሳ ክኾን ይቀዳደሙ ብድሕሪኡ ይዝክርዎን ንንእገለ ጥራዮም ተሪፎም እየ ሰራዊት ትግራይ ተበቲኑ እየ ትዘረባ ተበቲኖም ትግራይ ክብትኑ ንባዕሎም ባኺኖም ትግራይ ከባኽኑ ስለዚ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ተጋሩ ቶም ትክክለኛ ተጋሩ ናብ ኤምባሲ ሱዑድ ዓረብ ክኸደሎም ናይ ኢትዮጵያ ኤምባሲ እውን እቲ ናይ መንግስቲ ሱዑድ ዓረብ ናይ ኢትዮጵያ ኤምባሲ ሕተተኒ እዩ ዝብል ዘሎ ስለዚ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኤምባሲ ኣብዚ ሃገር እዚ ክሳብ ዘለና ክሓትት ኣለዎ ዜጋታት እዮም እቲ ኤምባሲ ንሱ ናይ ብልጽግና ኣይኮነን ብብልጽግና ይምራሕ ይኸውን ተጋሩ ብደምና ብመስዋዕትና ዘጣየሽናዮ ትካል እዩ ብልጽግና ኣብ ናይ ተጋሩ ቃልሲ እዩ ደው ኢሉ ዘሎ ናይ ተጋሩ ቃልሲ ይጨው እዩ ስለዚ እቲ ኤምባሲ ንሱ ነቶም ዜጋታት ንሳቶም ክሕለቐሎም ኣሎ ክድሕነሎም ዞም ተጋሩ እዚኣቶም 10 ሲኹኑ 20 ሲኹኑ ሓደ ትግራዋይ ክንዲ ትግራይ ክንሪኦ ኣለና እዩ ካልእ ንሕና ከም ህዝቢ ከም መንግስቲ ከም ተጋሩ ክንክተሎ ዘለና ኢልና ከም ባይቶና ንሓስቦ እቲ ውግእ መዓዝ ከም ዝውዳእ ኣይንፈልጦን ተተጀሚሩ ብልጽግና ይፃወርን ምንም ሕቶ የብሉን ኩሉ ሰብ ይርድኦ እዩ ዛት ሰዋይ ገሊአን ቪዛ ከልኪልና ገሊአን ፓራሌል መንግስቲ ምጥያሽ ትኽክል ኣይኮነን እንታይ ድኸመ ኢለና ኣብ ዝብል ዕጉምጉም ዝኸዳ ዘለዋ ነዚኣቶም ዝኾኑ ርእሲ የብልናን ርእስና ህልውና ትግራይ ምርጋፅ ናብ መኸተ ጥራሕ ኢና ንርኢ ናብ መኸተን ናብ ምዕራብ ትግራይ ህልውና ተጋሩ ናብ ምርጋፅን እዩ በዚ ኣውሮፓ ሕብረት ከምዚ ኢሉ ኣሜሪካ ከምዚ ኢሉ ግዜ የብልና ንሶም ስርሖም እዮም ዝሰርሑ ዘለዉ ንሕና ፈንቂልና ምስ ወፃና ተሪሎም ናብዚኣ መፅኦም ከዛርቡና እዮም ተሓዝ ዘላ ፍርሒ ካብ ቁፅሮም ወፃኢ ከይኸይድ እዩ ቅንዕና ተዘሎም ብልጽግና እዩ ዝሕንክር ዘሎ ኣብ ቀርኒ ኣፍሪካ ናብ ኩሉ ኢዱና እትየ ስለዚ ብልጽግና እንታይ እዮም ዝገብሩ ዘሎ ብልጽግና ህዳሰ ግድብ ንግብፂ ከረክብ ኣብ ክንዲ ከዓ ንትግራይ ህጊርካ ንኤርትራ ጥፊእኻ ንሱዳን ኣልቡርሃን ወቂኻ ቀይሕ ባሕሪ ክቋፀር ምግባር እዩ እዚ ሕልሚ ደርህ እዩ ረፊዱ ስለዚ ማይ ክሓቁን ተደልዮም መሰሎም እዩ ቀርኒ ኣፍሪካ ግን ዞም ሰባት እዚኣቶም ብትክክል ድፋይን ገይሮም ይፈልጡን ብፍላይ ከዓ ህዝቢ ትግራይ ይፈልጥዎን ኩሉ ግዜ ምስተጋገዩ ናይዚ ከባቢ እዚ ናይ ስልጣነ ማእኸል ናይ ስነ መንግስቲ ይኹን ናይ ፊደል ይኹን ናይ ዝተፈላለዩ ምህዞታት ይኹን ማእኸል ህዝቢ ትግራይ እዩ ብቁፅሮ ኣይኮነን ህዝቢ ትግራይ ዝልካዕ ህዝቢ ትግራይ ዓዲ ዝመስረተ ብሄረ መንግስቲ ዝኾነ ኣብ ዓለም ዓርሓ ዝነበረ ተህዚ ንኣሜሪካ ኮይነና ዘለዋ ኮይኑ ዝነበረ ዝኾነ እዋን እዩ እዚ ባዕሎም ዝፀሓፉ ኣነ ከም ዝዛረብ ዘለኹ ሓቂ እውን ስለ ዝኾነ ስለ ንሳቶም ሕዚ መፅኦም ኣብ ጎኒ ብልጽግና ንብልጽግና ዝጠቅም ስራሕቲ እናሰርሑ ህዝቢ ትግራይ ህልውና ከየረጋግፅ ከምዚ ከይገብሩና ቪዛ ከምዚ ረስትሪክት ከምዚ ከይገብሩ ፅባሕ ረድኤት ዝበሃል ረድኤቶም ሒዞም ይጥፍኡ ንምንታይ ከም ዝመፁ ረድኤት ሒዞም ንፈልጦም ኢና ህዝቢ ትግራይ ዓርሱ መጊቡ ዝኽእል ህዝቢ እዩ ብሽም ረድኤት ተንመኻይኖም እንታይ ሒዘን ይመፃ ይፍለጣ እየን ስለዚ ሕድሕድ መኪና ናብዚ ዝኣተወት ኣብ ሓለዋይ ክትከውን ዘለዋ ረድኤት ሒዛ ትምፃእ ካልእ ሒዛ ትምፃእ ማለት እዩ
نرديت يلز مت سويلن شمو رديت شمو يقيح مسكر سلازي خم حزبي كم تجارو إننا نبرنا خنواقع لنا أوان وجه خن مهزل لنا أوان وجه هلونا نراجعنا إيكونومينا خن هنس لنا دحرو وجه خن صرحين عزب هالنجاري لنا كاب إيران النهار هزينا نفطر هزينا إنوفيت نجبر هزينا حدش مهزو نمس هزينا ناي حلف درعتنا كناتيتنا خم تمن كم ناي مسكرم تمن كناتينا هندرو بيزل لنا كالي أموداتا حاونا جنرال صادقان بلصقنا انت وديق حزب تግራይ كغدا يزول ترى يزي يفلط برخه تنفلط صادقان دي زبل زربات زاربي تفلطوا يهم بلصقنا انت وديقس كمز خن غداينا مچم زي اسحاق ايثيوبياوي يلن وي زي اسحاق تግራዋይ يلن ስለዚህ خم ህዝብ خينو غدا نبلصقنا كنخن يتزربا صبل كن لو خلو مينا أوزا لقرتش على الكوتس صخنا نقدر كبر اللوي تحدى كالي جيتها شو ردان تايلو بمعراب تقرأ غيرنا شرات قطات إيرنا شرارون الحربات هنا بدحرينا بس مرة نقطع قليليلو توقع نحن برتقرأ يسحبالو دحرفود كاي أزاز روازيا نايفود كاتشو مايند سيت وقع ناب تقرأ مدرية تقرأ يسحبكا كاوها أنا بإرتراون مخاديو توقع بإذن الله زلو عبد تقرأي زياقن نيتخونن رفيدا نية خيدا وتولع الكالو ناوغيد لحرق موقع سامي كاخوين ناب تقرأي ما خمزيت مسجرنا يانا نية خيدا يا عام نية أبي أتانية بعلهم تري والهم توقع دحرزي أو قوله بالسجنا يا كأسنا لتنا ما أخل أورمي أخطأته ناوزي وقع زبالين نتولي ونزرب حوقي لن أو يتوقع شو حق مبارون يا تكون كالي مودعتا زوم زرقفنا يوم حمشاي مسرع قال يوم أو جزء دشكاز حزو برينز حزو قالوا من يوم زي فقد لهم زلوا تستطيعش حدش من قصتي أو جزء مسي دشكان برين زي كون هنطلطل زلهم سوال أمنا أرجعوا يوم هنطلطل زلهم أسنانهم كلن كرق فالون كنك ألالون مخنياتو ناي بحر لوتي أيامتون أو جزء واي فاين موبايلن يتكملوا إنترنت يتكملوا أوش تخوينا يحمسنا له ن أولاد واحد أو عز جبرناون نسمع ذا أبيو قال مرار حكم كتفتشوهم تلازلكم أبرسنا زلوا عدو تقرأ أبرسنا زلوا أبكين دات الدروي زلوا حزب تقرأ ينبر الملك متشتنا بسلطان زنور مرار حيكون تقارلتن حركوينهم تقارلتي يخون حمشاي مسرع ديشكاو غزو برينو غزو مكيناو غزو تتخكلኛ تقارلاي مكينا يولو تتخكلኛ وياناي أبتريف زلوا جيجنا تخالي زقالس زلوا زياتهم نورت ختمة مقلة ترحيم خون زلوا نورت ختمة مقلة نايشر قص قبل نايرفايل قبل أو جزء من تلتلو كم تخلاتنا تلتلي نهزلنا مالتي أمودعتا تقرأينا تفتن بر أي سعر يغني لي